بچوش بخور. دوستلار، آب جوش ایچمکدن قالمیشام WC-ده. یعنی، دئسم، از بس آب جوش ایچیب یئنیم. جانیمسان، نسرین، باشیوا دؤنوم. بلاگر سوار بر پراید. نییه؟ پراید ماشین دئییل. یعنی پراید اولان کنسله. کیشی‌نین اوغلو. ایراندا ایندی پراید آرزودور. آدم پراید اولان، یعنی اونا بئله پول خرجله‌ییر، وقتی یوخدور ماشین آلان. بارا قویدوم، نفر بارا قویدوم. آی، یوخ، سن پراید سورموسن؟ یوخ. من هله پراید ایچینده ایندی. تصمیم اولسا آدام گلمز. خیر، پراید سورن، یعنی اؤزو زحمت چکیب آلیب. او بیریسی ده دده مالدان، اونون بو آی. یوخ. خانیم رضا، خوبین ان‌شاءالله؟ الحمدلله. الله ان‌شاءالله، دئییرم سنین تورکو لایویدایام، چای ساپاجام. ان‌شاءالله دئییرم. چای ساپاجام کله. یئنه سس شیشه. الله، من باخانامیشام، توتدو. جانیمسان، نسرین، نمنه؟ هئچ سن الله، من باخانامیشام، دؤکتوردور. بلی، بونلار هامیسی دؤکتور، مهندس. فهله ده، فهله ده منم. فهله ده منم، ها؟ اصلاً بونلارین هامیسی دکتر، مهندس، وزیر، اوندان سونرا وکیل، قاضی، بونلار. آغا، فهله ده منم. سیمکش ده منم، لوله‌کش ده منم. ساختمان ایشینده اولورام، کلاً من ساختمان ایشینده اولورام. اصلاً، قولای کامنت یازما، بلاک ائلرم بئله، شو یوخ باشیما، ها. 5 دقیقه گولدوم، سیرتیلما. خلاصه، کابینت قوشوروق. هر نه دئسه، ساختمان ایشینده وارام، خلاصه. هر ایش الیمدن گلیر. عینک وئر، مرسی آغا فرهاد، سلامت اول، قارداش. الله راضی اولسون. هه، قشنگ گج قاتارام، اونو دوز دئییر. یعنی، تجربه‌م چوخدور گج قاتماقدا، سیمان قاتماقدا. من حامالام. آی، وای، سن بوغازیم آغرییر، والله بوغازیم آغرییر. نه خوشام، اینانمایسینیز. داداش، ائله خوش ایدی. هه، داداشیملا بیله‌ییم. یوخ، من بلی. جانیمسان، نسرین. یامان گزیر. ائله دئییلسیز، یامان گزیرسیز کی. ائله بیل لس-آنجلسدن وورموشام، انگلیسدن چیخمیشام. یوخ، ائله دئییل. استرالیادان وورموشام. رفت و برگشتیمیز 3 ساعات چکیبدی. هه، والله، بیر دنه چیخمیشیق بورادان، سراتدان او یانا، 1 ساعات او یانا. من ده فقط ده بؤیوک ماماملا بؤیوک بابامی گئدیب گؤرموشم. ایلده گئدرم اونلار اوچون. والسلام، قوتولدو. اولدو یامان دولانماق. اونو دا چکمیسیز. سسیمه باخ. سسیم چیخمیر. خانیم رضا، جمعاً گونو وارسان، جمعه گونو استادیومدا، پنجشنبه‌دیر دا، نه جمعه؟ پنجشنبه‌دیر. اولان، سن جمعه‌یه گئده‌سن، گئده‌سن، قلیان چکه‌سن اورادا. من بعد از نماز یه دعای کمیل اوخویوم. سن، خیر اولا قارداش، آغای تراکتور. نییه جمعه اورادا نه ایش گؤره‌سن استادیومدا؟ گئجه‌له دعای ندبه اوخویورلار. هه، دعای توسل اوشاغی، دعای ندبه، بلی. کیشی‌نین اوغلو، پنجشنبه‌دیر او گون. سنه یاخشی دئیرلر، اطلاع‌رسانی ائله. پنجشنبه‌دیر او گون. منیم زامانیمدا امتحان فیزیک ائله‌دیم. اینترنتیم منیم قطع اولدو یا، وارام. هه، پنجشنبه ان‌شاءالله تراکتور، استقلال ان‌شاءالله کی بیز اوتاجاغیق. ان‌شاءالله، ان‌شاءالله. رسماً ائله تراکتور اولموسان اؤزون. جمعه دئییل، جمعه‌دیر. بابا، پنجشنبه‌دیر. اوچه بزلیک بیلمم. تقویملر قاچیب دا. 14 فروردین ده، 15، 15. 14 فروردین. بابا، پنجشنبه‌دیر. من خویلاندیرمایین. قوی زعفران جمعه ایله بازی. قوی من زعفران بیر دقیقه ریکاردو. جمعه‌دیر. هامی یازیر جمعه‌دیر. تورکو، منه یالان دئییرسن؟ یوخ، قوی زعفران ریکاردو بیزه چوخ ایش اولسا. هامی یازیر جمعه‌دیر. احتمالاً ایسته‌ییرم منیم اوچون قوناق چاغیرلار، اوندا شوخا خرجادیر کی. اونا خاطیر دئمیشم، گئت. یا. تبریک دئییرم ده، زادی دا آلدینیز دا. نه، نه؟ راموسو. راموس. سرخیو راموس. بلی، آلدینیز. مبارک. داداش دئییر، راموسو دا آلدینیز. بیز هر کس اراده ائله‌سک آلیریق، قارداش. بیز کلاً هر کس تراکتورون یاخشیلیغی بورادادیر کی، پول ایله آلمیر، اورک ایله گلیر. بلی، بیز هر کس اراده ائله‌سک آلیریق. پولوموزون چوخلوغونداندیر. چکنمه‌ینلر پاتلاسین. گؤزل دئییرم، بونو دولدوروروق تراکتورا. پاتلاسین. قازا قازا گئدریک. ان‌شاءالله فینالدان سونرا بازیکنلارین هامیسینی میندیره‌جه‌ییک تراکتورا. قازا قازا گئده‌جه‌ییک. قولای کامنت یازما. والله من پنجشنبه بیلیردیم، دوستلار. پنجشنبه، پنجشنبه. یو، دئییل، جمعه‌دیر 15. پنجشنبه‌دن رزرو ائدیر. باخارام هله. پنجشنبه بیزیم اویونوموزدور. بیزدیر. سونرا دا گیره‌لیم پنجشنبه. والله من پنجشنبه بابام تام رضا، این 15. والله من او استوری‌ده اشتباه یازمیشدیلار. احتمالاً تقویمده بیری پنجشنبه‌نی بیری یازیب، بیری جمعه‌نی بیری یازیب. یوخ، دوستلار. اونا خاطیر قاچیر. دوستلارین بیری والله استوری ائله‌میشدی کی، پنجشنبه، من اورادا گؤردوم. بیلمیرم ده، ایندی باخارام. مرندن یوخ، چیخدیق دا، گئدیریک خویا، دوستلار. گئتدیک بؤیوک بابا ایله، بؤیوک بابانی گؤردوک. جمعه‌دیر. اولسون، اولار. اولار، طبیعی. مرسی، متشکرم. ابوالفضل حقی جمعه‌دیر. ابوالفضل جمعه‌دیر. تامام دا. سیز دئین دوغرودور. سیز ده بدر کجایی؟ خوی! شهر مهمان‌نواز، شهیدپرور، شهر دارالمؤمنین. 10 گون قالدیم شهرینیزده، نه خوشلاتدینیز، صاحیب چیخانمادینیز مندن. نه خوش گئده‌جه‌یم. خلاصه، بوراداییق ان‌شاءالله. باخ، خانواده. سلام، آی مکمل. به خانیم الماسی سلام وئریرسن. آی مکمل، بو ایل سنه دوشمه‌ییب، قارداش. بو ایل کلاً سنه دوشمه‌ییب. نییه؟ قاتیشدیریبسان. گونده منه بیر آت دئییر ده. بیلمیرم، کیشی‌نین اوغلو گونده منه بیر آت دئییر. خانیم رضایی. خانیم رضایی باعث تراکتور شدن خیلی‌ها شد. شاید عاشیق اولماقلارینا کؤمکلیک ائله‌میشیک ده، وگرنه هامی بیلیر چی به چیه. یوخ، ایسته‌ییرلر کی، خانیم رضا، سایمیسان. سلام فاتی، چطورین؟ یاخشیسان؟ کاری نداره با تراکتور قهرمان بشه، برای اولین باره باید جنبه داشته باشیم. تیم‌های بزرگی مثل استقلال. اولا، گؤزومه شطرنجی گؤسترسن. والله بورادا اؤزوم اؤلوم. ماشینا دئییرم، وئره ساخلایا قیراغا. خیابان قیراغیندا بئله اوستومه ائله چیغیرام کی، سینه‌می یانی تیکه-تیکه ائلرم ها. سیستماتینا باخ، هئی. تیم‌های بزرگی مثل استقلال، پرسپولیس. من بو سینه‌مه یازیغی گلسین. من، بابا، نییه منی هیرسلندیریرسینیز؟ قویمورسونوز منیم بو سینه‌م توختاسین. اونا خاطیر لایو آچمیرام. سیز نییه یئکه‌لمیسینیز، من بیلمیرم. والله ائله اونو بونلارا دئ، باخ. او سیزین نه ایشینیز وار؟ آخی بیز هئچ کسدن ایشیمیز یوخدور کی، بؤیوتدولر اؤزلرینه. اؤزلرینه بؤیوتدولر. بیز اؤزوموزدن علاوه هئچ کسی بؤیوک گؤرموروک. چه بالای جدول اولاق، چه پایین جدول اولاق، چه اصلاً دست دومدا اولاق. بیز اؤزوموزدن علاوه بؤیویو بو اطرافدا گؤرموروک. بئله بیر ها باخیرام او یان بو یانا، تراکتورا مینن آشاغیداکیلاری گؤرمز کی، کیشی‌نین اوغلو. تراکتورا باخسان، اوستدن باخسان آشاغی. بیز آشاغیداکیلاری گؤرمه‌ریک، آیاقلایا-آیاقلایا گئدریک. الله اکبر، منیم بو سسیم، منیم بو سسیم. چوخ دانیشما، لیوان چیخدیم تپه باساندا. منظوری بارسلونا رئالی دئییر. آها، او جور. خلاصه، بیز اؤزوموزدن علاوه بیر بؤیویو گؤرموروک. والله. عشق فقط تراکتور. ت، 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 تراکتور. تراکتور ایندی آسیادا تیم TT تانیییرلار دا. بلی. TT. تانیمایانلار دا تانیسین. آمما نییه دئییرلر TT؟ کم، اصلاً، او قدر منی بونلار هیرسلندیریبلر. چوخ بی‌انصافسیز. او قدر منی هیرسلندیریبسیز کی، منیم بو سینه‌م کلاً، یعنی، نئجه حضرت موسی آغاجی ووردو، دریا ایکی بؤلوندو. نئجه منظور یاسر آغاجی ووردو، چؤل ایکی بؤلوندو. سانکی دؤرد یئره بؤلوندو. کلاً هذیان دئییرم. حضرت علی ووردو، امر ابن عبد ووردو. مثلاً بؤلدو. اونو هئله دئییر. تامام، آ، باشدا عباسی گؤرندن کلاً هذیان دئییرم. مامام دئییر ده، من هاوا اورا گئدیرم، گلیرم، زاد اولورام. ایندی من مشهد عباسی گؤرندن هذیان دئییرم، دوستلار، گئچین. یا ابوالفضل. خوی بیلیرسینیز نمنه‌یه مشهوردور؟ خوی بو سرعت‌گیرلرینه مشهوردور. یوخ، شهر سرعت‌گیر سلماس. یوخ بابا، خویدور. شهر یوخ، سرعت‌گیر سلماس. دوز 22 دنه سرعت‌گیری وار شهرین ایچینده، جان. یعنی خوی کلاً سرعت‌گیره مشهوردور. اؤزو ده سرعت‌گیرده ها. بالا پاییندیر. دیوار چیندیر. گرک بئله گئده‌سن، بئله کله‌ینن گلمه‌سن. شوروی‌دن ایکی نفر گلمیشدی. یوخ. بیلمیردیلر، سورکلی ایللرین سونرا بیر شئی دئییلیر، دئییلیر، نه قدر؟ امام معمولی بو اوشاقلار بورادا اؤلوبلر. اونلارین قبیرلری وار دا، دئییر. ها، والله. ها، والله. آی، اؤلدو، آی، اؤلدو. مرسی، سلامت اولون، دوستلار. والله، من بیلمیرم، بو سفر. بیر دنه قشنگ اوخوماق، قوی بیر انرژیم. بیر دنه قشنگ. گل، گل، دایی، بئله یولو گؤرموسن، کؤپک اوغلو بیر نفر. گؤرورسن، گؤر نه گئدر، های، نه آفرین. بو نه یانلیش وار، دئییل ده گئتسین. اعصاب یوخدور. هله دئت. آدام نه وای با تراکتورو یئدر، یوخ. ها، والله من. تراکتور. من چوخ مهربانام، دوستلار، بئله‌لیگیمه باخمایین. من چوخ مهربانام، بئله‌لیگیمه باخمایین. وجدانی مهربانام. اصلاً ده او جور دئییل. یئتیشدیک شهریمیزه. ان‌شاءالله، ان‌شاءالله. ساغ اولون، دوستلار، یاشایاسینیز. بیر دنه قشنگ اوخوماق قوی، 5 دقیقه‌ده. عشقیدیم سنسیز، ناری، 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 من سنه قوربان، ناری، من سنه حیران، ناری، من سنه حیران. ها؟ افشین آذری آهنگلرینی من شخصاً چوخ سؤیرم. حالا اؤزوم چوخ تانیمیرام، ولی آهنگلرینی چوخ سؤیرم. چوخ، به به. تورکم، ایرانلی‌یام، آذربایجانلی‌یام، وطن‌پرور ایچینده شرفلی وجدانلی‌یام، وطن‌پرور ایچینده شرفلی وجدانلی‌یام. تورکم، ایرانلی‌یام، آذربایجانلی‌یام، من تورکم، ایرانلی‌یام، آذربایجانلی‌یام، وطن‌پرور ایچینده شرفلی وجدانلی‌یام، وطن‌پرور ایچینده شرفلی وجدانلی‌یام. ساغ اولون، مرسی. سلام، سلام، سلام. لیلی جان لیلی، بیر دایان لیلی، اؤلدورر منی بو هجران لیلی. لیلی جان لیلی، بیر دایان لیلی، اؤلدورر منی بو هجران لیلی. مندن اوزاق گزیرسن نییه؟ اوره‌ییمی اوزورسن نییه؟ مندن اوزاق گزیرسن نییه؟ اوره‌ییمی اوزورسن نییه؟ جانیم آلدین، ساغ اولون، مرسی. سالدین. جمعیت، چوخ ساغ اولون. مرسی، دئزن همراه اولدون. بیز دئدیک، دوشوردوک. لیلی، بیر دایان لیلی، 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 یاندیم آمان لیلی، لیلی جان لیلی، بیر دایان لیلی، اؤلدورر منی بو هجران لیلی، لیلی جان لیلی، بیر دایان لیلی، اؤلدورر منی بو هجران لیلی. ارادت، ارادت، ارادت جمعیت. صاباح ترامپ بمباران ائله‌ییر. قشنگ بیر حاشیه چیخاردیبلار کی، ترامپ 13 بدر ووراجاق. بیر دنه 13 بدر ائله‌یه‌جکدیک، آی ترامپ. بایرام کی گؤرمه‌دیک. باهالیق ایله کی، بایرام گؤرمه‌دیک. بیر دنه 13 بدر ائله‌یه‌جک، اونو دا ترامپ قویمایاجاق. ترامپ دئیه بمب آتاجاغام. اؤزو ده شانسیدان بمب گلیب دوشه‌جک. چیخ اوی، بو چئویرین، باخین. بو یان فلکت یاخشی گؤرسنیر. هارا گئدیریک؟ پارک، او یان گئدیریک پارک میللته، هه، هه. او یان گئدیریک پارک میللته. کی، منیم جوجه‌لریم او یاندا اولور. موتورچو قارداش، چکیل او یانا گؤرک. هه، خلاص. دا من آدی یادیمدان چیخیب، دور، هارا گئدیر، هه؟ فلکه مادر او یاندایدی. فلکه مادر او یاندا. فلکه مادر او یاندایدی، هه. ستار، مرسی، سلامت اولاسینیز. گلیر، آتلار یورغون گلیر، یورغون گلیر، گلیر، آی یورغون گلیر، گل گله فایتون گلیر، فایتون گلیر، گلیر، آی فایتون گلیر، آتلار یورغون گلیر، یورغون گلیر، گلیر، یورغون گلیر. ساری کؤینک، ساری چؤینک، بادام گؤز گلیر، ساری کؤینک، ساری چؤینک، بادام گؤز گلیر، ساری کؤینک، ساری چؤینک، بادام گؤز گلیر، ساری کؤینک، ساری چؤینک، بادام گؤز گلیر. یئنه گلدی یاز آیلاری، بولبولگوله ناز ائیله‌ییر. سئویلن سؤزون دئمه‌یه، سئویلن سؤزون دئمه‌یه. دوداق گوله ناز ائیله‌ییر، دوداق گوله ناز ائیله‌ییر، دوداق گوله ناز ائیله‌ییر. سن ده بیر آز خیاللارا دال گؤروم. موسیقینی دویوب بوردا قال گؤروم. سازدا بیر دنه کلمینی چال گؤروم. سازدا بیر دنه کلمینی چال گؤروم. قوی بو گونه گلنلر اویناسینلار، عشق اودونا یانانلار اویناسینلار. قوی بو گونه گلنلر اویناسینلار. کلمینی یانیق کلمینی. از خونه ما رد شدی. سلامت اولاسینیز. وار اولاسینیز. واقعاً خویون دئیه بیلرم کی، 70 درصدی پوللودولار. 70 درصد خوی شهر پوللودولار. یعنی، نه جور دئییم آخی؟ یئر مولکلری چوخدور، باخ، خویلولار. بیزی چیخین، بیز اونلاردان دئییل. بیز او 30 درصددنیک. بقیه‌سی واقعاً پوللودولار، خویلولار. هم تبریزلی‌لر قشنگ تانیییرلار، هم اورمیه‌لی‌لر تانیییرلار خویلولاری. سئییدگیلی فلان، بهمان و خوی جماعتی. هه؟ توالتین دالیندا یازیب کی، بیر گولو سئودیم، اونونلا مال یئدیم. آره دا، کلاً چون قدیمی بیر شهردیر، اصیل بیر شهردیر خوی. او هئچ زاد، او جانیندان دویوب، جاوانلیغیندان دویوب. مرسی. بابا، قشنگ. خوروز اولوبلار. یاشاسین، یاشاسین خوی شهر، یاشاسین عزیز همشهری‌لریم. من اؤزوم بورالی‌یام، بلی، من اؤزوم خویلویام. بوردا دونیایا گلمیشم، بوردا بؤیوموشم، بلی، مرنددن گلدیم. ولی آنام، دده‌م بورالی دئییل. ایشیق دوشور گؤزومه. کور اولدوم. خوی دارالمؤمن. دارالمؤمنیندیر، ولی ده یاواش-یاواش آوروپایا چؤنوب. الان دا ایندی دارالاوروپا، داراللس آنجلس اولوب. به به، گلی بابکدن سلام. به به، به به. تقریباً گلی بابک. فیکریم 7-8 ایل بوندان قاباق گلمیشم. جاوانلیقدا. یاشاسین شووه‌نه، یاشاسین قاضی محله‌سی، یاشاسین. داها دا یادیمدان چیخیب. دوغودان حتی محله‌لرین آدی دا یادیمدان چیخیب. شیخ نوایی. یوخ، اوزون فارسجا. ربد. پارک نه؟ اورادا ایکیسی ده یوخدور. هادی باخ. یادیمدان چیخدی، دوستلار. قوشا چایدان سلام، سرابدان سلام. گئدک. سایان، هارا گئدک؟ ایسته‌ییرم یولو بیلمه‌یم، ها، اورادا یورولموشدوق دا، دئدیم، پرچمیم یانیندا آپارام. بونا نییه آغا سونرا؟ سن کی یازیب، با دیدم با داداشیتون. بلی، گلمیشدیک، فهمیده طرفینده‌یدیک. سن ده گئتمه لس آنجلس، لس آنجلس گلیب اورا. هه ده والله. من ایسته‌ییردیم گئدم لس آنجلسه، لس آنجلس گلیب خویا. سلماس، ملکان. مامام سلام یئتیردی، الله سلام. احترام، نه دختر نیست، من دختر ندارم. من احترام جان، من پسر دارم. اینا دخترای برادرم. من دختر ندارم. گلین شیرازا، به به، سولدوزدان سلام. شیراز، شیراز. روستای وار. وار کندینه. سن اورا گئتمیسن ده؟ ایرانلا کره فوتبال. گلین شام قویماسا گله‌جک سیزه باجی. کامروز خوبین عزیز. پلنگ. جعفر آبا. مرسی، ساغ اولاسان. الله سیزین ده بالالار ساخلاسین. مشهد در خدمتیم. ان‌شاءالله چوخ واخت گلرم. دلم پر می‌کشد. پریزادی ووراجاغام، قولتوغوما گلم. مادری دئییرم. پریزادی ووراجاغام. قولتوغوما گلم. سوفیا. یاشاسین تا. آغا، بیز یئتیشدیک. مرسی کی، تا خویاجان منه همراه ائله‌دینیز. دوز سه‌راهدان تا خویاجان لایو قویدوق. مرسی کی، همراه اولدونوز بیزیمله. بیز یئتیشدیک. هامینیزی گؤزل اللهیما تاپشیریرام. خدا نگهدار.